أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حضرت جی وقار نماز عشاء ادا کرنے کے بعد اب آپ کو ایک دفعہ پھر میں دربار انتظامیہ کی طرف سے خوش آمدید کا نذرانہ پیش کرتا ہوں. آستانہ عالیہ موڑا شریف سے فیض لیتے ہوئے عشق کے جام لیتے ہوئے گیارہواں سالانہ عظیم و شان فقید المثال عرس مبارک کی تقریب میں احباب حاضر ہیں. صوفی باصفہ مرد قلندر پیر طریقت و شریعت واقف رموز حقیقت صوفی نذیر احمد نقشبندی مجدی رحمت اللہ تعالی علیہ المعروف بابا جی اللہ علی سرکار جن کے قدموں میں بیٹھ کے ہم آج اس محفل پاک کو آگے لے کے چل رہے ہیں. آج کی اس حسین محفل پاک کی قیادت عظیم محب مدینہ ڈاکٹر حکیم اعجاز احمد قادری نقشبندی صاحب فرما رہے ہیں, اور بالخصوص پوری محبت کے ساتھ اس پورے قافلے کو لے کر جن پر صوفیانہ رنگ مکمل طور پر چڑھا ہے, اور ایک ایسی محبت بھری بات حضرت نے میرے ساتھ کی ہے کہ دل باغ باغ ہو گیا ہے. یقیناً یہ صوفیا کی صحبت کا اثر ہے. در جوانی توبہ کردن شیوائے پیغمبری صوفی باصفہ صاحبزادہ والا شان پیر طریقت و شریعت صوفی محمد زین العابدین نقشبندی صاحب المعروف صوفی محمد عابد صاحب زیب سجادہ آستانہ عالیہ اللہ علی سرکار گجرات شریف کے تمام احباب کو ایک دفعہ پھر میں خوش آمدید کہتے ہوئے جتنے بھی لوگ یہاں پہ تشریف رکھتے ہیں سب کو شکریہ ادا کرتا ہوں, سب کو خوش آمدید کہتا ہوں. حق پروڈکشن کے حوالہ سے بڑا حسین نام پوری دنیا میں ورلڈ وائڈ ریلیزنگ کے حوالہ سے اشاکان مصطفیٰ کی آوازوں کو احباب تک پہنچانے میں بہت بڑا عمل دخل ہے میرے بھائی کا, بھائی عثمان صاحب کا شکریہ, اور حق پروڈکشن کی پوری ٹیم کا شکریہ ادا کرتے ہوئے بلا تاخیر میں وقت کے دامن کو سمجھنے والا ہوں. ابھی بلا تاخیر میں جی بسم اللہ التماس گزار ہوں. جی جناب نعرہ تکبیر, نعرہ تکبیر, جڑے راضی بیٹھے اور جڑے خوش بیٹھے ہو محبت نال بولو نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ غوثیہ. اودی شان اکلاں تو بہت ہی ورائے, مثل جس دی کوئی نہیں ہو میرا خدا ہے. تے شروع دے نا تو میں گل کرنا چاہنا, سب اپنے مسئلے میں حل کرنا چاہنا. او لا رب پھلاں تے کلیاں دا رب, او لا رب پھلاں تے کلیاں دا رب, او نبیاں رسولاں تے ولیاں دا رب, او جنہ ملائکہ تے غلماں دا خالق, او ہر نوری ناری تے انسان دا مالک, او جنگل پہاڑاں تے شہراں دا مالک, او دریا سمندر تے لہراں دا مالک, خلیل صبیے یا موسیٰ کلیمے, او سارے کریمہ تو وڈا کریمے, او پتھر جو موجود کیڑے نو پالے, جدا کوئی نہیں انہوں بھی دیوے سنبھالے. تے فقیر دی بارگاہ کیڑا بندہ منگن آیا ہے, کیڑا بندہ شرینی لین آیا ہے, بس جے کوئی انہوں لبے ضرور انہوں ملتا, جے کوئی انہوں لبے ضرور انہوں ملتا. رب نو لب لب بڑڑے ہو گئے ملا پنڈت سارے, رب دا کھوج کھرانا لبا او تا سجدے کر کر ہارے, رب تا تیرے من وچ وسدا وچ قرآن سارے, بلے شاہ رب اونوں ملسی جڑا یار تو تن من وارے, جے کوئی اونوں لبے ضرور اونوں ملدا او دے حکم باجوں تے پتا نہیں ہلدا. اساں تے ساگر بس اتنا پتا ہے او تیرا خدا ہے او میرا خدا ہے. سبحان اللہ, او سبحان اللہ کہہ دیو, او تیرا خدا ہے او میرا خدا ہے, او تیرا خدا ہے او میرا خدا ہے, او تیرا خدا ہے. وہ جو چاہے تو قطروں کو سمندر کر دے, وہ جو چاہے تو قطروں کو سمندر کر دے,
वो जो चाहे तो यतीमों को पयंबर कर दे, किसी को ताज सुल्तानी, किसी को ताज सुल्तानी, किसी को ताज सुल्तानी, किसी को ताज सुल्तानी, किसी को भीख दर दर दे, मेरे अल्लाह तेरी मर्जी जिधर चाहे उधर कर दे। हाँ मेरे अल्लाह तेरी मर्जी जिधर चाहे उधर कर दे। जो समझता है कि मैं अल्लाह की मर्जी से बैठा हूँ, हाथ बुलंद करके सुभान अल्लाह बोले, पता चल जाए नक्शबंदियों की बहार में आ गया हूँ, हाथ बुलंद करके बोलो सुभान अल्लाह, सुभान अल्लाह कह दीजिए एक दफा फिर। मैं इल्तमास गुजार हूँ जनाबे भाई मोहम्मद उस्मान कादरी साहेब तशरीफ लाएंगे और नाते रसूल मकबूल सल्लल्लाहु अलैहि वसल्लम का हसीन नजराना पेश करने की हसीन सआदत हासिल करते हैं। जनाब मोहम्मद उस्मान कादरी साहब हुसूल बरकत के लिए दुरूद व सलाम का नजराना पेश कीजिए। अस्सलातु वस्सलाम अलैका या सैयदी या रसूल अल्लाह।